السلام عليكم أحسن. وعليكم السلام بركة الله. أحسن خيرية تيك تاك. نحن مسافر دارنا لايف ترانسميشن شالينج سيرتني. جي. أحسن سيف عيد بولوا بلوستان نيشنال بارتي ونه تيادي تا مسؤول كميتي يه تشيرمان أو وايس تشيرمان ويدوار. ننا مسؤول كميتي يه تشيرمان أو ويدوار خالد خالد صاحب. أرا كي ننا تيادي. ونه بنيادي تعلق كري جميع طلبة إسلام نه. اور وائس چیئرمین لرا ایزار الک صاحب اچھا کرے بنیادی الفتی بین بدل انا سکتے انا چکھائی لو انا چیئرمین وائس چیئرمین اس بھی دوارا ہوا مخلوق پین حساب تے تذیہ کرنے کے ٹیسا کا لازم انو انو نو بریکنگ نیوز تے نہیں اٹ کس نہ وے مگمان تے لو کا دا فیصلہ کا گمان نہیں فیصلہ کر ہمیشہ مو جوان لگ گرے کرا مخلوق نے گمان اٹھما فچانک کو فیصلہ مری دافتہ جوان و اثر اکبر ری علاقے نہ اچھا اچھا دارن ظاہری بلوچستان نہ راکی مخلوق ہے اور خصوصا بلوچستان نشان پارٹی نے راکی سنگت تا کو اوفتا فرخ دلی نے دا نشاندہی کے دا وقت نن نیشنل پارٹی بلوچستان نیشنل پارٹی اور اتحادی مچوار مل کے دا فیصلے کرین ان دا سنگتا دے سنن ننا اتحاد میں تھا تھی چھٹو دا فرق سب کے دے ارا پارٹی انتارو کتا نن مچا سچن ننا بنیادی مقصد علاقہ خدمت تھی علاقہ نا مخلوق اسی جوانو شعور استننگ علاقہ امن و امام قائم کرننگ علاقہ نا تینا انتس کے ننا ڈیولپمنٹ ارے ترقیاتی دنیا نا تھا تھی ارا کے ترقی انو مننگ اٹھے انت دنیا غم باس پدن لیکن نمو پدنگا ممالکہ کرا کرر علاقہ کا کوفتے چم ننا شمارف تو ننا کوشش انا دے را ٹیمی ننے سنن اللہ رب العالمین کے ننا سنگتا کامیاب مرے را اور تینا مخلوق کے جوان مثبت اندازت خدمت کر اور رٹمی ننا کوشش دا دے کہ انو نارا الیکشن مننگا چھے دا الیکشن اور ہم اور جوانی ارتا دیں گے انتے کہ نن نوشکی نن مخلوق نن مچ اسٹ چون اسٹ چی روڑتون علم و نسو قبرستان اکنا نسو چو رشتہ دارون تو ارا خواجہ کا مالا واتن ارا قوما کی دا غلط تنگا کسر آتے چنانو وہ امو غلطی نا وفتی سیزا ملا نی تو نن دا ہیچ وقت اس خواپا نا کہ ننا مخلوق تین پتین دستو گرے بام مرے انتے سازشا کئنو مننگا چے ننے خانہ جنگی ننے مغدننگ کی ننے اسے چے روڑتون دستو گرے بان کننگ ننے مغے اگر نن تین پتین دستو گرے بام مرے نا نن تین پتین جنگ کی نا ترقی تو باز مر نیت سی ارا لیول اینو نن رین امو لیول ہم شاید نن سلیم کپن نن اپیل انا دی بلوچستان نیشنل پارٹی نے سنگت آتا نوشکین تمام مخلوقن کہ اولی نمبر امن و امان وقت سے امن و امان نن برقرار تخنکی نا تو ایلو کسک مچ نن کی آسان مرے ایسے برا دا کہ نما دا بلدیاتی صاحب اٹھرا کہ نما اتیاد سکایا دا اتیاد ہم صوبائی الیکشن صاحب اٹھوڑے من برقرار مروئی یا مزید تبدیلی بروئی او برکت جان وقت و آلہ تک پارا انتے ہر پارٹی نہ تینا منشوری ہر پارٹی نہ تینا آئینے ہم وقت و آلہ تک ورنگیر ننا تو کوشش نہ دے کہ نن بروکنگ الیکشن چم نوشکے نے مخلوق کچھ چسی جوانوں کا اوار وان تس جوڑ کے گزشتہ الیکشن چم ارا اندازہ چھ مخلوق ننے اور تس ننا امید نہ دے کہ ہمو اندازہ چھ واپس مخلوق ننا سنگتا دے اسی جا کے خانہ ہوئی انشاءاللہ ننا امید آئی سے نما سیاست تے سسپنس بہت زیادہ ہے سب تو میونسپل کمیٹی نے کہتا امیدوارا تمنن پہچان منی کتو تو دا اچانک نو مدد پہچان کرو رے تو دا چن پاری ننا ایک سسپنس اولی کو دین ننا فیصلہ مرو کے اور ننا پارٹی نے باقاعدہ بورڈ رے او سنگت تک تیم پتین تولی رہا اور انت فیصلہ ننا پارٹی نے تاٹی بورڈ کے او فیصلہ نہ بجے کنا خیال پہ ارا ننا نظریاتی گا سنگتا کو پابند ہو رچ ون سی فس تو دا باقاعدہ ننا پارٹی نے فیصلے ننا مو بورڈ نا ذمہ دار گا سنگتا ارا تے کہ مو بورڈ ذمہ داری سنے مو فیصلے انشاءاللہ امید ہے نا لیکن ننا دا فیصلہ گن نوشکے نتا ٹی مثبت تو اسی گراس مستقبل اٹ کھانیں گو ایسا بھی دا پاپر کہ اینو دیکھ ٹک دیکھ ٹک پک دانا فیصلہ پنچ شش بجے گا مرے کر او لازم ہی برے و ضلع کونسل نہ سیڈ ہے وہ کیا را کہ ارا مسلم نے کونسل نہ را کہ انتخابات تک مننے کو نہ کموس نہ الیکشن کا مسورک تو نے حساب اٹھے نما انت ضلع سطح کا نما پوزیشن اتیادی تھا ضلع سطح دا وقت را کہ ضلع کونسل نہ الیکشن کا مستن مروک ہو وہ چھے ہفت سیٹ بی ایم پی نہ سنگتا کو افتے اتیادی تھا اور شش سیٹ ہیلو سنگتا کو افتے اتیادی کو اور دا سے موسیسی چینو الیکشن مننگا چھے وہ دافتا ریزلٹ پرے
ورا ظاهري هو كان فقط زلة كونسلنا مخصوص نشستاك مريرا زلنا مخصوصا تم فقط زلنا بوزيشن واضح مريك كي دي خاصي دس كا زلنا مطلب بجي پاني قبل از وقت باقي زلة غيام نن انشاء الله سنگتا متفقون اسيتون انتس ننا پارتي ننا بورد ننا اتيادیت فیصلہ مريك ننا مچنو فیصلہ مور اچھتو ہوتو انشاء الله فرق اسو ننا مالون استرنا خواہشس کہ نن نیتو نشا تفصیلی اس نشستس کینا نیتو نسین ان انٹرو اس کینا سیاسی صاحب لازم ہے نود دات لائیو ننا پروگرام تینا اخری کو پیغام میسج اید بو اینو دا نوشکینا لے بلدیا تے الیکشن نوشکینا امن خاطر کے نوشکینا خاطر کے امن نہ خاطر نی مالون پر ایک وقت اس کے امن وفق اسی گرا چنا مستین کپنا امن متو ننا ایجوکیشن متاثر مرے امن متو ننا ہیلتھ متاثر ہم متو ننا چمکا تھا ارا کی دینی پرورش ارا ڈولٹ چی بی ایم نی چ مرک ای بدن نی چ مرک تو مستقبل ہے او بلم مرے روخت زین مو گڑا ہے وی نوشکین مخلوقا خصوصی گزارش کنا کہ ننا اسی پر ہم نو علاقہ سم سنی ننا پر ہم نو ماحول سم سنی دا کا مست داڑے کلاشنکوف کلچر کلاشنکوف یا سے عام او توفک کا سرفنگ ننا مخلوق تیں کہ معیار سمجھانے تو اینو ہم دار کے نوشکینا سیاسی پارٹی نوشکینا سیاسی مخلوق نوشکینا قبائلی مخلوق نوشکینا علماء کرام نوشکینا آرا کے موتبرین موتبرینا سردار صاحبانا اور خصوصا نم پریس والا سنگت تاک وقلا برادری داموچ اسی جاگا مرے اسی جوانو مثبت تو سوچ اس کے اور مثبت سوچ اچھے اموک تے نمستین کے نا اسی تسر کا ذہن ہے تخی کنن غلط غلط پان صحیح صحیح پان گڑا نم مستین کینا اگے یہ دا تینا خیال اٹ کیو جی برکت زی بھی پارش نہیں غلط تو سو کنے ناراض مرو دا سوچ لانے خرابی نے مگر اگے برکت زی پنچ منٹ کنے ناراض کی چن ہوئی کنا خیال پے وہ کہ بدن سوچے ہم کنا جوانیں گا ای تو دے وقت بد لگی بدن جوان لگی یہ رچمی کو کنا خصوصن ورنا تن گزارش نہ دیکھی انا ورنہ دا وقت اکثر میرا روی نے کسر چننگ جو وہ تینے سنبھالے تینا علاقہ سنبھالے مستقبل ہوتا ہے علاقہ ہوتا ہے دارے دزنا دارے بدماشنا دارے داکھنیا اچھو گنجائش متن ہے لیکن انہوں نے مامون اچھے خلقہ محفوظ اف شار محفوظ اف آئی وے محفوظ اف چمکا چمکا سڑک کا محفوظ اف کس بازار اٹھتے نا موٹر سیکل اسلی کپک براچی کا سیکل گاڑی سریفن کپک تو دا مچ نن کیسے سوالی نشان سے دا نزی گئے ارا کی پائٹ خواجہ غات مچ نہ تولر اسی جوان مشترکہ فیصلہ کر کہنو ہم پت غلط غلط پروئی صحیح صحیح اور غلط نمونے بلکہ دیوار مروئی سلوئی اوٹی کس دا سوچ کنے خاص نقصان مرے خدا تی انشاءاللہ ننا سے جوانو انتظر خصوصا سیاسی پارٹی ارا کہ ننا سیاسی ماحول ننا سیاسی ماحول ہم خرابی ننے مغینن گٹھے ننا الیکشن آتا تاچی ارا ورک مننگ گٹھے وہ ہم مناسب و گڑا حفظ وہ بائی دے مفظ ارا کہ نظریاتی سیاست پہ نظریاتی سیاست مرے نظریاتی کیا بندگا کمونے برے اور جواننگا شریف النفس انگا بندگا تے نمونے تے تو انشاءاللہ ننا علاقہ مستی جوانین نمائے کائے ٹھیک سر باش باش ویدہ بلوستان شان پارٹی نے ضلع صدر حاجی میر بہادر خان مینگل صاحب دانند تو مرکز ویلا چینل نزی ہے آن لائن سکا اور وہ تینا وی ایم پی اتحادی پینل نسیڈن ارا کہ افتو امیدوار سکا افتم وہ پارے کے ننا منسپل کمیٹی ہے ننا ارے کے خالد مینگل صاحب اور وائس چیئرمین اظہار الگ کے تو لازم بلو وقت سے داگڑا سسپینس ارتقو کا سکا بعض اخبار رہے بھائی میونسپل کمیٹی نے چیئرمین سردار منظور صاحب اور میر عزیز بعض اخبار رہا آئیڈیو کے لیاقت تھے لازم دا چھٹ عجیب غریب و ہفتہ انہوں فیصلہ مسور لازم وہ تا نا پانی ار سکا ننا دا سیاسی بورڈ راکی ننا دا حساب دا فائنل دا علوم سن دا امون حساب دا نا فیصلہ